تروي وسوالف سريع عندي راسي مقو Çay ne hazır? Çay. Çanda sohbet kelamı. Ve saat okuyup falan. Düde duat kim? Düdem Skandinavi şarkısı. binaş. Başka ne yapayım ya? Değil mi? Sadece ağız tadı değişik. ام ویگا ام سواری شدکن زمانی برده بله توا زاتن باوی ما کالکی ما توا سوار شد کرنو و دبرنا آش وی وقتی دنگ بو دستار بو آشی تنبو لبلش بوی گوهنه کی زحمتیه و زحفه ام ما دفش سوار بردایه ام هودان وتکلینن ام سواری حاضر ام دکرن اف دناوا هر شش حف ساله ده مگو جاره که دیتری دوی ام بکلینن بریا ویگا بس 4 ساله من جاره که دیما کلان و ای سالم دی ساعت کلینن لبله زحمتیه و حقیقتا زحفه الوی گورید تعماویجی آیریه زوقاوی آیریه چونکی من افتشت جبوی گو من جباوی خواه و من دیتبو زاروی مجیویج ما ببینن بلکی روکی انشالله زاروی واجی جوا ببینن بی شکلی نویج بیر کرن مگو تعباوی زحفه لبله تعماویجی هیا تشتكي جوهك بخوازي تعميجي بستيني مطلقة دوي تعبي تيدا ببيني دانوك شخوا جنمي حشكة جهر جنمي چه نابي مثلا جنمي نان آيرية جنمي سافار آيرية جيرة تيغوتن جنمي حشك بوي شكلي جنمي خوا بيشي باقشتكن و لغورا قازانا خو مثلا في قازان أما بيجن دوا هردو قازانا دا أم سيت هنكو نيوا أم دبردني لگورا قازانی ام گرمی بردنی چوا ام آوا خوی جمدید بردنی پیر ام گرمی خوشید بردنی و ارتق ام آخر جی قطناکن حتی دکله گود کله جی پشتی گود کله جی جهندکایی و ساعت که تی کلاندن پشتی گو هات کلاندن ایجا ام سوزگی چام تینن ام تخنه سوزگی چا خدا گو دیلن میشو ام دبنا سری خانی ام لور ام دراخن سری خانی پیشی امی کوم ام دینن در حال چوا هی گو گرم به ام بلاناکن سری خانی گو هنه کی دین نمیشو و جامل سری خانی امی بلاکن دسته خو نافخن و حتی سه چهار روزا گرک سق هر جار اموی دانو کی خوی لسری خانی ام لفخن پشتی گو زوابو دیسا بیرک دناقین تمیزکن پاقشتکن و دبنا آش گو دبنا آش وجه جوی سواری هورکی و درد که و هورکی کتل کایا اشتره بیشم چی کفته گلک چشید جه درد کن
Bu şekilde. Bugün babamlar danuk yaptı. İlk defa gördüm. Ama ismini biliyordum. İlk defa yedim. Tuz dökerek yedik. Mısır gibi benle kardeşim. Bugün biz bulgur yaptık, yedik. Ateşin içine koyduk ve ısıttık. Ve tuz döktük üstüne ve yedik. Tadı çok güzeldi. Ve ilk defa yedim, ilk defa gördüğümü yaptım. Ve bu ilk defa gördüğümü anı olacak. Ve çok güzeldi tadı. Herkese şey yapıyorum, tavsiye ediyorum. Çok güzel bir şeydir.